مسلم لیگ نون ءِ چیف آرگنائزر مریم نواز ءَ گوشتگ کہ نواز شریف بندی جاہ ءَ زہر دئیگ بوتگ۔ نواز شریف ءِ بندی جاہ ءَ زہر دئیگ ءِ سبب ءَ پلیٹلیٹس کپتگ اَنت، چریشی ءَ پد نواز شریف ءِ جاور نگیگ بوتگ ءُ نواز شریف در ملک ءَ دیم دئیگ شانی مجبوری بوتگ۔ قانون ءِ بنجاہی وزیر اعظم نذیر تارڑ ءَ گوشتگ کہ سپریم کورٹ خود احتسابی عمل ءَ بندات بکنت۔ گوستگیں روچ ءَ نیب قانون ءِ بازیں ترمیم ءِ منظوری داتگ۔ نیب قانون ءِ سیکشن 4 ءُ 5 ءِ ترمیم کنگ بوتگ، نوں آمید گس کیسانی چار ءُ ٹپاس کنگ ءَ اِنت۔ 50 کروڑ ءَ کم واک ءُ اختیار ءِ ناجائز کارمرز کنوکانی انکوائری سیالداری فورم ءِ سرا کنگ بیت۔ پاکستان پیپلز پارٹی ءِ راہشون ءُ پیسریگیں مزن وزیر یوسف رضا گیلانی ءَ گوشتگ کہ ما اتحادی سرکار ءِ بہر ایں، بلے گچین کاری ءَ وتی نشان ءِ سرا بہر زوریں۔ مئے وتی آئین ءُ منشور ایں۔ عمران خان وتی دور ءِ سرکار ءَ گوں I am F ءِ قولبندانی ہلاف ورزی کتگ۔ پسنی ڈگری کالج ءَ دو روچی کتابانی میلہ بندات بوتگ۔ میلہ ءِ اولی روچ ءَ زالبولاں مزنیں کساسے ءَ بہر زرتگ۔ اے درگت ءَ جتائیں مراگش برجم دارگ بوتگ ءُ مراگش ءَ جتائیں اسکولانی چکاں ٹیبلو پیش کتگ۔ اوستہ محمد واٹر سپلائی اسکیم فیز 1، فیز 2 آپ ءِ سپلائی نہ بوگ ءِ سبب ءَ مہلوک پریشان ءُ تکانسر اِنت۔ دو نیمگی محکمہ پی ایچ ای ءِ بے پرواہی ءِ سبب ءَ آپ ءِ مین لائن پرشت ءُ پروش اِنت۔ چریشی ءِ سبب ءَ اوستہ محمد ءِ بازیں دمگاں آپ ءِ تنگی اِنت۔ خاران ءَ جوڑ بوؤکیں سوربٹ خاران گوش ءِ روڈ ناقص مٹیریل کارمرز کنگ ءِ سبب ءَ پرشت ءُ پروش اِنت۔ مہلوک ءِ گہبود ءِ ہاترا جوڑ بوؤکیں فنڈ زوال بوگ ءَ اَنت۔ دگ بلیک ٹاپ کنگ بوتگ، بلے بازیں جاہاں دگ پرشت ءُ پروش اِنت۔ جعفر آباد ءَ ڈی ایچ کیو ڈیرہ اللہ یار ءَ جان سلامتی آسراتی نہ بوگ ءُ ڈاکٹرانی بے پرواہی ءُ غیر حاضری ءِ سبب ءَ جماعت اسلامی ءِ ننداک 12 روچ ءَ برجاہ اِنت۔ 12 روچ گوزگ ءَ پد انتظامیہ ءَ سد کتگ ءُ ننداک جاہ ءَ سر بوتگ۔ شہداد کوٹ ءَ دزی ءُ ڈونگی ءِ گیش بوگ ءِ سبب ءَ مہلوک ترس ءُ بیم ءِ آماچ اِنت۔ یک نیمگے پولیس گردی ءُ دومی نیمگ ءَ دزی ءُ ڈونگی ءِ سبب ءَ مہلوک تکانسر ءُ پریشان اِنت۔ ایس ایس پی شہداد کوٹ ایمنی جاورانی گرودار کنگ ءَ بے سوب۔ صحبت پور ءِ نامداریں صوفی شاعر حضرت مولوی قادر بخش رحمت اللہ علیہ ءِ سالانہ سئے روچی عرس میلہ آسر۔ سئے روچی میلہ ءَ سندھ ءُ بلوچستان ءِ جتائیں دمگاں مزنیں کساسے ءَ زیارتی ءَ بہر زرتگ۔ سیون شریف ءَ حضرت لال شہباز قلندر ءِ سالانہ 771می عرس ءِ درگت ءَ تیوگیں ملک ءَ لکھانی حساب ءَ زیارتی سر بوتگ اَنت۔ لال شہباز قلندر ءِ عرس ءِ درگت ءَ مچی ءُ میڑی گیش بوتگ۔ شہر ءِ ہمک گور ءُ دمگ ءَ کہ دم مست قلندر ءِ نعرہ ءُ گام لگتگ اَنت۔ جعفر آباد ءِ دمگ ڈیرہ اللہ یار ءِ نزیک ءَ موٹر سائیکل ءُ ٹریکٹر ءِ نیام ءَ ڈیک ورگ ءِ سبب ءَ دو مردم بیران بوتگ۔ ویل ءَ پد پولیس ءَ کاروائی کتگ ءُ ٹریکٹر ٹرالی دست گپتگ۔ لاش اژدری کاروائی ءَ پد کہول ءِ مردمانی دست ءَ دئیگ بوتگ۔